کیونکہ اے وی کماد ڈٹھن، ایں ڳلوں انہاں دا ڳاچا کپ گھدے نے تاکہ رستے دے اتے نہ آوے۔ جی ہاں دوستو، روڈ جیڑھا ہے نا زمیناں کول اچا پئے، تقریباً فٹ پورا اچا پئے، لیکن وت وی پاݨی جیڑھا ہے نا روڈ تے کھڑو ویندے۔ السلام علیکم، میں محمد اکرم، تساں ݙیہدے ہو ساݙا یوٹیوب چینل خسوری منڈا۔ دوستو، ویڈیو شروع کرݨ توں پہلے ساݙے چینل کوں سبسکرائب کر گھنو، جیڑھے بھرا ساݙے چینل اتے نویں ہو۔ گھنٹی دے نشان کوں وی دباؤ چا، تاکہ جیڑھی اساں ویڈیو بھیڄوں تاں تہاݙے تک وی پہنچ آوے۔ جی ہاں دوستو، اڄ اتنا پیارا موسم ہے نا، بس کیا ݙساؤں۔ ہݨ ٹائم ہیا 1:30 وڄے the time ہے۔ وت ݙیکھ کتنا پیارا، جی ہاں، کتنا پیاری چھاں آندی پئی۔ جو ساݙی ٻاہری سائیڈ جی ڳئے ودے ہیں۔ تے اے سویرے ساݙے کول بارش لتھی، ٻہوں زیادہ بارش آئی۔ اس پاسوں پاݨی ݙیکھسو سارا، اے کھڑوتا ہے پاݨی، اے بارش والا پاݨی کھڑا نظر آندا پیا سی۔ ہݨ ݙیکھو، ٹھیک ہے دوستو، جکھڑ وی نال ہئی، ایݙوں کماد جیڑھے ہن او تھوڑے تھوڑے ڈھہ ڳئے ہن، سارے تقریباً رستے تے آ ڳئے ہن۔ اے پاݨی سارا ݙیکھو نا، اے بارش والا پاݨی ہے۔ اس پاسوں جیڑھا ہے فرمے پئن اے سامݨے کھالے والے، کھالا بݨاوݨے اس سائیڈ تے۔ اے جکھڑ دی وجہ توں گھاہ جیڑھا ہے نا، اے تھوڑا ݙنگا تھی ڳیا۔ ہݨ ٹھیک جاہ نکتی۔ جی ہاں دوستو، ہالے ساݙے کول ݙیکھو بدل ودن، ایں پاسوں تھوڑا ݙیکھو، اے روہ والی سائیڈ جاؤں نا، ٻہوں سارے بدل ودن۔ ایں سائیڈ جاؤں بدل ودن، ہر پاسوں نا بدل ودن۔ ایں سائیڈ تے ݙیکھو، ایں سائیڈ تے بدل ہن ٻہوں۔ اس پاسوں ݙیکھو چا اے، کیونکہ بارشاں دا سلسلہ شروع ہے نا، ہر جاہ تے تقریباً بارشاں تھیندیاں پئین۔ اڳوں جو چلدے ہیں نا، ݙیکھاں وینے، اڳوں ٻئے کماد ہن، او وی ڈھٹھے پئن۔ اے گھاہ ہے، چھوٹا چھوٹا ہے، وت وی ڈھہ ڳئے، کیونکہ بارش وی ہئی تے نال جکھڑ وی ہے۔ دوستو، تہاکوں آہدے پئے ہاسے بھئی اڳوں ٻئے کماد ڈٹھے پئن، اے وی او کماد ہن، تاکہ انہاں دا جیڑھا ہے نا، اے ڳاچے والا پاسا روڈ دے اتے آیا پئے، انہاں سائیاں جیڑھے ہن، او انہاں کپ گھدا ڳاچا تاکہ خراب نہ تھیوے۔ اے او کماد ہن۔